اللهم صل على محمد وعلى محمد الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المظلومين ثم نفتح الفجر لعنة الله على الكاذبين يا بار الله جو قلم كلام جو ذكر اذكار جو حديث ایک ساتھ کی برکت پیش ہوئی لنگر نیاز جو اہتمام جتنا ہی ثواب ملے سارے کا سارا سید یوسف علی شاہ ملتن نواب علی شاہ نامہ امالت ذرف اور سید ممتاز شاہ بلد یوسف شاہ درجات بلند فرما سید الطاف شاہ بلد یوسف شاہ درجات بلند فرما اس خاندان وعدہ دے جتنے افراد چلے گئے نے سیدہ بنتے بلد دیوان علی شاہ نامہ والے درج فرما یا اللہ اس خاندان پہ اپنی رحمت برکت نازل فرما میرے مالک سید افضل ریاض صاحب نو زندگی تندرستی عطا فرما ان انتظام دی پر خلوص ڈیوٹی اپنی بارگاہ کو بولا منظور فرما حاضرین تیری بارگاہ سے جو حاضر مولا ساری پریشانیاں دور فرما یا بار تعالی محمد و آل محمد صدقے ذکر دے صدقے سارے گناہاں کبیرا سویرا معاف فرما بچیاں نو علم و ادب شرم و حیا عطا فرما صلوات علی پر دعا قبول ہو جائے اللہم صلی اللہ محمد وآل محمد حتی یمین خدا کے نام سے آغاز کر رہا ہوں میں وہی خدا جو رحمان بھی رحیم بھی ہے اور خدا کے نام سے آغاز کر رہا ہوں میں وہی خدا جو رحمان بھی رحیم ہے اور وہی صلاحیت کار مجھ کو بخشے گا میری بساط سے واقف بھی ہے کریم بھی ہے حوصلہ ہارے نہ انسان پریشانی میں ہر ایک کا کام بگڑ جاتا ہے نادانی میں حوصلہ ہارے نہ انسان پریشانی میں ہر ایک کا کام بگڑ جاتا ہے نادانی میں ڈوب سکتی نہیں طوفان کی تنگانی میں جس کی کشتی ہو محمد کی نگہبانی میں حسین بادشاہ ایڈا وڈا ہے کہ جتنے جیدہ کوئی نہیں یہ پانچ ہستیاں دی موجود بھی انہوں نے آخنا پہندہ ایسا ہوں کہ حسین ایڈا وڈا ہے کہ جتنے جیدہ کوئی نہیں تو اُدھے وڈے ہوں دی ایک ناروائی پڑھنا چاہنا کہ کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے نواب عارف صاحب دے فکرات ان سارے مولا انہیں درجات بلند فرمائے تے اس بات سے سارے دا سارا سواب مولا انہیں دے روح دے رحمت فرمائے کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادار جس کا بھی ہو نہ رکھے اسی بھی مجبور بندہ ایک دوسرے کو ادار لگتا ہے کہ یہ جی میں نے دا سبھی ہے چاہیے نہیں میں تو دے دیا تھا پھر واپس کر دیا احسان تے ہے نا پیرا کہ اوکھے ویلے میرے کام آئے نہیں تو کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادار جس کا بھی ہو نہ رکھے زیادہ احسان کو کجا ہیں اگرچہ ہوں ایک دو نہ رکھے دنیا والے تو ایک طرف ہیں اور آپ کا قرضہ بھی تو نہ رکھے دنیا والے تو ایک طرف ہیں وہ رب کا قرضہ بھی تو نہ رکھے جو ایک کے بدلے لاکھ دے کر کروڑ دے کر بھی سیر نہ ہو حسین کہتے ہی ہیں اسی کو کسی کے آگے جو زیر نہ ہو صلوات و رحمت ذات اللہم صلی اللہ میں جی نواب عارف صاحب کا مرحوم دے کچھ سن ستر دا دکھا قصیدہ سنا گیا تے انج سوال سوال کر رکھی دیا ہے کہ جی میں کوئی قیمتی شہ بندہ لکھو گے نہیں رکھ دینا
ਇਹ ਇੰਜ ਲੁਕਿਆ ਪਿਆ ਕਿ ਸਿੱਧਾ ਤੇ ਮੈਂ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰਨਾ ਚਾਹਾਂ ਤੇ ਖੁਸ਼ੂ ਖੁਦੂ ਨਾਲ ਹੋ ਅਜਬ ਰਾਨ ਕੇ ਅੰਜੁਮਨ ਬਨ ਗਏ ਹੈ ਅਜਬ ਰਾਨ ਕੇ ਅੰਜੁਮਨ ਬਨ ਗਏ ਹੈ ਜੋ ਅਰਸ਼ੇ ਯੁਲਾ ਪਰ ਥੇ ਨੂਰੇ ਇਲਾਹੀ ਜ਼ਮੀਂ ਪਰ ਵਹੀ ਪੰਜ ਤਨ ਜਬਰਾਨ ਕੇ ਅੰਜੁਮਨ ਬਨ ਗਏ ਹੈ ਜੋ ਅਰਸ਼ੇ ਯੁਲਾ ਪਰ ਥੇ ਨੂਰੇ ਇਲਾਹੀ ਜ਼ਮੀਂ ਪਰ ਵਹੀ ਪੰਜ ਤਨ ਬਨ ਗਏ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਮੌਲਾ ਧੰਨਵਾਦ ਅਗਲਾ ਅਜ਼ਲ ਸੇ ਅਬਦ ਤੱਕ ਹੈ ਇਨਕਾ ਸੰਗਮ ਅਜ਼ਲ ਸੇ ਅਬਦ ਤੱਕ ਹੈ ਇਨਕਾ ਸੰਗਮ ਵਹਾਂ ਪਰ ਭੀ ਦਮ ਸਾਜ਼ਿਆਂ ਪਰ ਭੀ ਹਮਦਮ ਵਹਾਂ ਪਰ ਭੀ ਦਮ ਸਾਜ਼ਿਆਂ ਪਰ ਭੀ ਹਮਦਮ ਵਹਾਂ ਭੀ ਥੇ ਹਮ ਰਾਜ਼ ਇੱਕ ਦੂਸਰੇ ਜ਼ਮੀਂ ਪਰ ਭੀ ਆ ਕੇ ਸਜਣ ਬਨ ਗਏ ਬਹੁਤ ਉਹ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਕਿ ਅਵਲੋਨਾ ਮੁਹੰਮਦ ਆਖਰੋਨਾ ਮੁਹੰਮਦ ਸੁਤਨਾ ਮੁਹੰਮਦ ਕੁਲੋਨਾ ਮੁਹੰਮਦ ਇਹਨਾਂ ਮਾਸੂਮੀ ਦੇ ਜਿਹੜੇ 14 ਵਜੂਦ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਨਫਾਸਤ ਨਾਲ ਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੌਲਾ ਜ਼ਾਤ ਤੇ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਹੈ ਇੱਕ ਰੂਹ ਇੱਕ ਜਿਸਮ ਇੱਕ ਨੂਰ ਇਨਕਾ ਹੈ ਇੱਕ ਰੂਹ ਇੱਕ ਜਿਸਮ ਇੱਕ ਨੂਰ ਇਨਕਾ ਹੈ ਦਸਤੂਰ ਇੱਕ ਇੱਕ ਮਨਸ਼ੂਰ ਇਨਕਾ ਹੈ ਇੱਕ ਸੋਚ ਇੱਕ ਫਿਕਰ ਇੱਕ ਬਾਤ ਇਲਕੀ ਅਗਰ ਚੇ ਚੌਦਾਂ ਬਦਲ ਬਨ ਗਏ ਪਾਕ ਪੰਜਾਬਾਰਾ ਦੀ ਤੇ ਸੈਯਦਾਂ ਸਰਦਾਰਾਂ ਦੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਸ਼ਾਨ ਬਣਾਈਏ ਬਾਬਾ ਪਾਕ ਪੰਜਾਬਾਰਾਂ ਦੀ ਤੇ ਸੈਯਦਾਂ ਸਰਦਾਰਾਂ ਦੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਸ਼ਾਨ ਬਣਾਈਏ ਜਿਵੇਂ ਇਹਨਾਂ ਲਾਈਏ ਲਾ ਕੇ ਤੋੜ ਨਿਭਾਈਏ ਜਿਵੇਂ ਇਹਨਾਂ ਲਾਈਏ ਲਾ ਕੇ ਤੋੜ ਨਿਭਾਈਏ ਇੰਜ ਅੱਲਾ ਨਾਲ ਕਿਸੇ ਬੰਦੇ ਲਾਈ ਨਾ ਨਿਭਾਈਏ ਮਲਕ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਸ਼ਮਸੋ ਫਲਕ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਜੰਨਤ ਦੋਜ਼ਖ ਇਹਨਾਂ ਦੀ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਖੁਦਾਈ ਏ